Bienvenue sur Hit Radio et bienvenue à Marrakech. Nous sommes ici à l'occasion du Charity Concert, un événement organisé par les étudiants du HEM Marrakech avec la participation de stars de renommée telles que Saad El Mjarrad, Mysterio. Bref, Hit Radio vous fera vivre cet événement comme si vous y étiez. Bonsoir. سير لي عطيتي ce soir. الله يبارك فيك، الله يحفظك. نهضروا شويه على الجديد ديالك، كي يجي الجديد ديال المعلم. انا اللي غندير معاك الجواب دابا. ملي كنقولوا المعلم en fait c'est un succès phénoménal, plus de 22 millions de vues sur internet, sur YouTube. الحمد لله. Sans oublier Inti qui a plus de 50 millions de vues je crois. الاغاني الاولين هما اللي حلوا الباب لهذه الاغنيه هذه، حيت الناس ولات عندهم الثقه في التيم ديالنا، فينا كاملين ماشي غير في سعد. والحمد لله منين لحنا التيزر والناس متشوقين باش يشوفوا شنو هو هادشي اللي غادي يجي من مورا انتي، والحمد لله ربي ما حشمناش وغدا في لي فيو بسرعه الحمد لله. وشكرا كاع للجمهور اللي كليكا، اي واحد كليكا كنقول ليه ثانك يو سو ماتش. شكرا. D'ailleurs, le nouveau clip Le Ma'allem, il est un peu original, très original même, les couleurs, la réalisation. Et Le Ma'allem هو بحد ذاته، enfin عندي الميكرو. Le Ma'allem en fait بغينا نعرفوا شنو بغا يوصل لنا سعد à travers la chanson Le Ma'allem. المعلم اش غادي نقول لك، اتس ا فان سونغ. يعني من مورا ما درنا واحد الاغنيه اللي هي سيريس، واحد الاغنيه اللي هي فيها موضوع اللي هو ما بين لي كوبل ولا ما بين whatever، يعني درنا واحد الموضوع اللي ديفرنت اللي هو فيه شويه ديال فان هابينس، الفرحه. اي واحد في الخدمه ديالو خصو يحس براسو انه معلم، وحنا كنهضروا على المعلم اللي عنده الحكمه في الهضره، في القرارات، في المعلم بصفه عامه في الخدمه ديالو. يعني المعلم، حيت كاين المعلمين اللي خفاف وكاين المعلم اللي ثقيل وكيعرف اش كيقول وفين كيحط الاختيارات ديالو، فهذا هو المعلم اللي كنهضر عليه انا. Et par rapport au clip, نرجع le clip, est-ce que tu as eu des inspirations, tu t'es inspiré من شي فنان في la réalisation du clip, les couleurs, les danses, parce que c'est très original. اش غادي نقول لك، امير الرواني كان عنده واحد الفضل كبير لانه هو مول الفكره. منين سمع الاغنيه، منين سمع المعلم حبها، عجبته بزاف، اعطى فيها وجاتو نيشان الفكره ديال المغرب القديم والمغرب الجديد وافكار اللي فيهم الوان وفيهم هذا. فمنين عرض عليا الفكره قلت له قلت له انا اي تراست يو، لانه انا كنعرفك انت فنان، سو تفضل جو هيد. وهذيك الثقه الحمد لله ما خيبتنيش، وتعطى عمل زوين الحمد لله. انت معلم او ما تسمع اللي يخدعك، انت معلم. بيني وبينك كدار والعجب بغاو يفرقونا وحنا احباب، وحنا من بكري فاتحين القلب وفاتحين الباب، اسمه ونصيب. Dernièrement, شفنا كدير beaucoup de reprises ديال الاغاني ديال الراي. D'ailleurs, tu as fait 2 reprises sur scène اليوم qui étaient très réussites. Est-ce que tu penses pas te pencher vers le rail? لا. Pourquoi? اش غادي نقول لك، الراي هو مدرسه تعلمت منها في البدايه ديالي. منين يلاه بديت، مني كنت صغير كنهضر على منين يلاه بديت، كان كيعجبني شاب خالد بزاف ومازال كيعجبني شاب خالد. كتعجبني الموسيقى ديال شاب مامي، وشاب مامي تا هو كان كيعجبني. منين بديت كنبحث، بديت كنسمع شاب حسني، وليت كنسمع العباقره ديال الراي، بديت كنسمع لهم كاملين يعني. فلقيت باللي الراي تا هو فن واعر ويحترم وعنده تاريخ كبير، فخديت منه اللي انا محتاج، اللي هو شاب خالد. انا كيعجبني حضوره، كيعجبني كيفاش كيكون سوغ سين، كيعجبني كيفاش من وانا صغير، منين انا وانا كبرت على الشاب خالد. فكنعتبر راي مدرسه دازت في حياتي، دوزتها واحد المرحله، ولكن ما غاديش يعني نقدر شي مره في الالبوم ديالي او شي حاجه
نلوح واحد الاغنيه راي Une reprise. اون ريبريز، ولكن باش ناخذ الراي هو الستيل ديالي ما كنظنش، مع احترامي للراي بيان سور. Un artiste étranger اللي كتحس براسك قريب منه. Qui te représente un peu. Étranger. كيعجبك الستيل ديالو؟ انت ياك عارفه، انت واقيلا اي ثينك عارفه جاستن تيمبرليك ياك انت عارفه؟ لا والله حتى كنت عارفه. وي كيعجبني هذاك السيد لانه ذكي اول حاجه، كيعرف كيفاش يتعامل في المسار ديالو من النهار اللي بدا. عجبني المسار ديالو، كنتمنى ان شاء الله انا نكون بهذاك لو سوكسي، في هذاك التنوع في الاعمال، يعني كل عمل كي بحال اللي كنقولوا كيحنتك في الاخر، ودي ستيل مختلفين ماشي نفس الحاجه، ديما كتسمع جاستن بشي حاجه اخرى. ذات سيت. ولكن لا، هذا يعني ما كيعنيش انه انا باغي نقلدو التقليد اعمى. كيعجبني طريقه تفكير هذاك السيد، يعني كيفاش هو غادي. فنتمنى حتى حنا ان شاء الله نكونوا فريق عمل يكون قوي باش نقدروا نكونوا متحدين ونوصلوا لهذاك المستوى، لانه هما جاستن ولا غيره هكا وصلوا بالاتحاد. Un artiste marocain. قريب منه. البشير عبدو. البشير عبدو قلتي لي قريب منه تيتلفيني. الوالد ديالي بيان سور هو المثل الاعلى ديالي، هو اللي تعلمت منه اصول الغناء، هو اللي تعلمت منه كل شيء، فكيبقى هو الاستاذ ديالي، هو المعلم. باش نكملوا بالضحك، رمضان قرب، شهوات بريفيري ديال سعد؟ بحال الناس الشهوات الحريره بعدا نمبر 1، حيت الحريره د الوالده بعدا يا سلام. عزيز عليا الشهوات. ليله 27 الرفيسه ضروري، الرفيسه عندي شيء اساسي. صافي هادشي اللي كاين، البغرير والشباكيه، نقول لك نزيد الصفوف، صافي هادشي اللي كاين. بتيت ديديكاس ايت راديو ثانك يو سو ماتش، شكرا اللي كتشجعونا من بدايه المسار حتى اليوم، و انتم معلمين. اليوم مع جديدة، أنا اليوم مع البوتي، أنا سميتي وكرتكا وفي جوتي، أنا اليوم مع جديدة، أنا اليوم مع البوتي، أنا سميتي وكرتكا وفي جوتي، يا مامور يا مامور وفي جوتي، عطيوني الفيزون. Merci pour le concert que tu nous as donné. Merci beaucoup à vous. Je voudrais te poser une question sur quelque chose que je trouve intéressant dans ton cas. C'est que tu es un peu l'exemple de ceux qui ont fait de leur passion un gagne-pain. Tu aurais un conseil à donner à ceux qui voudraient percer dans la musique et dans le rap? Bah, la patience, hein, c'est la patience. C'est pas tu vas arriver d'un coup, tu vas réussir. Moi, je fais ça, j'ai 31 ans. Je faisais ça, j'avais 12 ans, je commençais à rapper. Donc ça a mis du temps quand même et il faut aimer ce que tu fais. Et si t'aimes ce que tu fais, كلشي مع رضات الوالدين aussi. الوالدين ما دعوش معاك راه صافي. ميت عاك بارك عليك اخويا. De ton premier album Dans ma grotte, tu es passé par Le Prince et récemment une belle reprise de Dugi Ninji qui fait le buzz en ce moment. Ouais, à la fin, peut-être. Comment tu vois la continuité de ton rap? En fait, on vit en fonction de la vie de tous les jours, quoi. Donc on raconte le quotidien, ce que je vis. Quand je suis avec une copine, je vais te raconter des histoires un peu plus sentimentales. Quand je suis seul, tu vas le sentir. Et donc c'est la vie de tous les jours qui m'influence. Dugi Ninji, un son qui a beaucoup fonctionné pendant cet été. Tu l'as découvert où? Franchement, je vais pas te mentir, je l'ai découvert au Maroc, moi. Au Maroc, dans les discothèques et tout, il passait souvent. Et après, je travaillais avec DJ Kaiz qui m'a proposé de faire la reprise, la version française. Et je lui ai dit ok, j'aimais beaucoup le morceau il est dansant, il avait fait un carton. Franchement, ouais, j'étais partant, je l'ai fait. Alhamdoulilah, ça a bien marché. On a eu des bons retours sur le morceau, il a continué à prendre. Franchement, bien, j'en suis content. Un artiste marocain avec qui tu aimerais faire un duo? Il y en a plusieurs, il y a Mouslim que j'écoute pas mal. Après, il y en a plusieurs, j'oublie un peu les noms. Mais ouais, il y a Mouslim. Lundi dernier, on a entendu ta collaboration avec DJ Hamida sur Love to Love. Qu'est-ce que Mysterio nous prépare? Déjà, là, avec DJ Hamida, on a fait le morceau avec Sheba Maria, à qui je fais une grosse dédicace. Et ouais, on a enregistré le morceau à Casa. Morceau, voilà, on l'a fait en une journée, 2 journées.
Love to Love. Le thème, il parle de lui-même. Et là, sinon, je prépare encore. J'ai pas mal de sons qui vont arriver avec, sur plusieurs compiles. Comme j'ai repoussé mon prochain CD pour la rentrée, Inch'Allah. Là, je me suis dit que je vais apparaître dans pas mal de projets. Et voilà, j'ai donné la force aux frères DJ Ahmida, DJ Kaiz, DJ Sum, un tas de DJ. Voilà, je leur ai donné la force. Inch'Allah, moi, à la rentrée, j'arriverai en solo. Une dernière dédicace en Darija si c'est possible pour les fans de Hit Radio et pour tes fans au Maroc. Merci. تبارك الله على كاع لي فان تاع ايت راديو كاع اللي كتصنت ليا في البلاد كاع الخوت كاع الخواتات تبارك الله عليكم الله يعزكم وربي ينوركم ان شاء الله. Merci à toutes et à tous la famille. Wallah, ça fait chaud au cœur. Wallah. ما كاين من غير البلاد والله.